السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے اڄ عید دا ݙینہہ، عید دیاں مبارکاں تھی ڳیاں کاکا، ماشاءاللہ۔ ݙیکھو ماشاءاللہ اڄ عید دا ݙینہہ، عید پڑھے سے، بھائی جان عید دیاں مبارکاں تھی ڳیاں، قاضی صاحب عید دیاں مبارکاں تھی ڳیاں، سئیں مجاہد صاحب عید دیاں مبارکاں تھی ڳیاں، ماشاءاللہ۔ آصف بھائی عید دیاں مبارکاں تھی ڳیاں، ماشاءاللہ۔ بھائی جان عید دیاں مبارکاں تھی ڳیاں، خیر مبارک، خیر مبارک۔ ݙیکھو ماشاءاللہ چنڳا۔ بھائی جان عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ خیر مبارک۔ یا ݙیکھو ماشاءاللہ چنڳا رونق میلہ لڳا پئے۔ اتھ خیر ساری سنگت ودی تھئی۔ صحیح۔ استاد جی عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ میرا سوہݨا بھرا تے۔ کاکا عید دیاں مبارکاں تھی ڳیاں پیر صاحب۔ اے ٹھیک ہے ماشاءاللہ، طبیعت ٹھیک ہے۔ ݙیکھو اے ماشاءاللہ بڑی رونق ہے اتھ خیر۔ اور وقتی تھی ویندے اتھ خیر عید نماز۔ پہلے پڑھدے ہاسے نوراجے بھٹے، او مولوی مسعود صاحب آندے جلال پور پڑھا تے، ولا اتھاں خیر آ تے باندھا جو ہے 2 وڄا ݙیندے۔ ݙوپہرے والی نماز تے عید والی کٹھے پڑھوا ݙیندے۔ ہوں کنوں ہݨ ساری عوام ݙیکھو، بھٹہ برادری ساری اتھ خیر اتھائیں خیر گجریں دی وستی نماز پڑھدے سے۔ کاکا عید دیاں مبارکاں قاری صاحب۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ سئیں مسات عید مبارکاں تھی ڳیاں۔ سئیں کاکا عید مبارکاں تھی ڳیاں۔ تے ماشاءاللہ ݙیکھو۔ سئیں کاکا عید دیاں مبارکاں تھی ڳیاں ماشاءاللہ۔ رونق ہے ماشاءاللہ۔ ݙیکھو گجریں دی وستی دے اندر۔ ماشاءاللہ اے کاکا عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ اے وی ساݙے ارشاد بھائی ہن، ٻہوں برانڈ آدمی ہن، ڄاݨدے ہوسو جیویں کہ ساݙے نوراجے بھٹے دے برانڈ آدمی ہن۔ تے ماشاءاللہ ݙیکھو بڑا رونق میلہ لڳا پئے۔ جیسے کہ آپ کو پتہ ہے ہمارے ساتھ ہمارے سیٹھ یعقوب احمد صاحب، کیا حال ہے؟ عید مبارک۔ خیر مبارک۔ جی ٹھیک ہے، ماشاءاللہ طبیعت ہے ٹھیک ہے۔ جیویں کہ ساݙا پورا علاقہ ڄاݨدے، تحصیل جلال پور دے برانڈ ہن ماشاءاللہ سیٹھ یعقوب صاحب، ساݙے بھرا ہن، اللہ سئیں انہاں دی عظمت کوں سلامت رکھے۔ تے بھائی جان کھڑن تے عید دیاں مبارکاں تھی ڳیاں کاکا۔ ماشاءاللہ جوان، برانڈ جوان ہن۔ تے ٻیا سیٹھ صاحب ٹھیک ہے ماشاءاللہ؟ جی ہاں، ٹھیک، اللہ دا کرم۔ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ٹھیک ہے؟ کرم اللہ پاک۔ ٻہوں ٻہوں مبارکاں تھی ڳیاں۔ خیر مبارک، خیر مبارک۔ ڄلو ہݨ نال قربانی کرو۔ جی جی انشاءاللہ۔ السلام علیکم سنگت، ساݙے نال جیویں کہ امام صاحب کھڑن تے امام صاحب کوں اساں عید تے ملدے ہیں۔ امام صاحب عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ جی ٹھیک ہے ماشاءاللہ۔ ݙیکھو دین دی نسبت نال ݙیکھو اللہ پاک نے کتنا نوازیا انہاں کوں۔ سئیں خان صاحب تہاکوں عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ تے سیٹھ صاحب، ساݙے سیٹھ اپݨے بالکل جگری، کیا حال ہے؟ عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ تے ٻیا ٹھیک ہے ماشاءاللہ سیٹھ صاحب؟ الحمدللہ۔ ماشاءاللہ۔ جی، کرم اللہ پاک دا، میں ٹھیک ہاں۔ خیر صاحب تو ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ ساݙے کیتے دعا کیتا کرو۔ اللہ سئیں اپݨے دین دے کم کیتے ہر کہیں کوں، کہیں کہیں کوں چݨدے ہیں سئیں۔ او ساݙے امام، مولوی صاحب ٹھیک ہے ماشاءاللہ، عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ ماشاءاللہ، خیر مبارک، خیر مبارک۔ ماشاءاللہ ساݙے مولوی صاحب ہن، ٻہوں ہی ماشاءاللہ نہایت اور عاجزانہ، اللہ پاک نے انہاں دے اندر عاجزی بھری ہے۔ اور اے عاجزی ہر مولوی دے اندر ہی کائنی ہوندی۔ یعنی کہ بھی ادھر۔ استاد تھک پوندے وطن دے۔ تے باقی مولوی صاحب ٹھیک ہے ماشاءاللہ؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر صلاح۔ ہݨ کتھاں خیر پڑھیندے پئے وے؟ میں فی الحال گھر ہاں۔ گھر ہے، طبیعت ٹھیک ہے؟ جی، جی، ٹھیک ہے۔ تے ماشاءاللہ ساݙے ٻہوں ہی اچھے بھرا ہن۔ دعا کریسو اللہ سئیں انہاں دی صحت کوں کاملہ، عاجلہ، دائمہ، مستمرہ عطا فرماوے۔ تے باقی سنگت ساݙے نال رہسو۔ اے سئیں اپݨے عابد بھائی ہن، ماشاءاللہ۔ کیا حال ہے عابد بھائی؟ ٹھیک ہے، عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ نماز تاں پڑھی ہوسو؟ ہݨ پڑھ دے آندے۔ ماشاءاللہ، کتھوں؟ مکے والے مدرسے۔ پٹی والے مدرسے؟ تے پڑھ دے آندے، سب پیا پڑھے نے۔ او تے دوپہر کوں تھیندے، 12۔ ہاں، اچھا، وقت نہیں ہے۔ اچھا، اتنا وقت ہی؟ جی، جی، میرے کوں لڳدے ݙوجھی، اے ساݙی پوری وستیاں، اے مولوی مسعود دے ݙر کنوں ویور، کیونکہ او پڑھیندے ہن دوپہر کوں، دوپہر والی نماز دے نال۔ تو دین پور پڑھا تے آندے ہن، ول ساݙے کول ٻیٹھے رہندے ہن، گھنٹے گھنٹے چٹ کر ݙیندے ہن۔ نہ، نہ۔ ہیں ڳالھوں عوام ساری بور تھی تے گجھے مور آ تے پڑھدی ہے، گجھے دی وستی۔ میں اتھے ہی آ پڑھدا۔ 7:15 وڄے۔ اچھا، تے باقی صابر بھائی تہاکوں عید دیاں مبارکاں تھی ڳیاں۔ اے سئیں ساݙے بھرا آئے ودن، ماشاءاللہ، اے پٹھان ہن، اے سرحد دے۔ جتھاں کہ ساکوں ملݨ آئے ہن جی۔ تے میکوں خصوصی میکوں ملݨ آئے ہن۔ ہاں، طبیعت ٹھیک ہے ماشاءاللہ، طبیعت سے ٹھیک ہے، خیر صلاح، فٹ ہے، مزے لڳے پن، ماحول اچ ہے، کاکا گنجا تھی ڳئے۔ جی ہاں، ماشاءاللہ۔